بابا ڪير آ؟ سومرو. نالو ڇا اٿئي؟ سعد حسين. جي؟ هو. ڇا؟ ذوالفقار علي. ذوالفقار علي ڪنهن جو پٽ آ؟ سعد حسين. ڇا ڪندو اٿئي بابا؟ مزوري. مزوري. هي ڪٿان کڻندو آن کارا؟ هي. ها. هو هتان وڪري ويندو. گهڻا کڻندو آن ڊيلي؟ ها. گهڻا بچندا اٿئي؟ ڊيلي؟ ها. ڪڏهن 50,000. غريب آهيو؟ اسڪول پڙهه نه دل چوئي ٿي اسڪول پڙهڻ. اسڪول ته پڙهندو آهيان. ها ڪائين پڙهندو آهين؟ پهرين. پهرين ڪهڙي اسڪول ۾؟ اردو اسڪول. ها اسان توکان وٺون ٿا گهڻي جا آهن سڀ؟ سڀ 120 جا آهن. 120 جا آهن سڀ هڪڙو گهڻي آ؟ هڪڙو 10. 10 صحيح آ هنن سڀني کي هڪ هڪ ڏي. هڪ هن کي ڏي، هڪ هن کي، هڪ هن کي، هڪ هن کي، هڪ هن کي. سڀ وٺوس. ها سڀني کي ڏي. سڀ سڀ وٺ. سڀ وٺوس گهڻا انداز. ها ٽي هن کنيا اٿئي. صحيح آ. پوء هنن کي به ڏئي. ها وٺيس لا. سالم وٺيس تون به. ها وٺ پئسا به وٺندو وڃين. وٺ وٺ بابا وٺ. سي آ نه پوء گهر هليو وڃ. هيڏي آ. ها هنن کي به ڏي هڪڙو. وٺوس. ها بس. هڪڙو کڻ بابا تون. تان ٻئي گڏ کائو. ها بس هاڻي گهڻا ٿيا؟ روز ايندو ڪر اسان روز وٺنداسين. ها 1 2 3 4 5 6 6 معنيٰ ٽن جا مليا ٿي پيسا ڀائي ٽن جا پيسا ڏنا اٿئيس ها صحيح آ ڊيلي پوء هتي ايندو ڪر ها هاڻي وري هي ٻيو درزي آهي وٺي ويندي هي چار هو وٺندئي وڃيس گڏ وٺرائي ڏيس پوء گهر وڃ سي آ ٺيڪ آ امير سنڌ جي غريب عوام ڇو. منهنجا به 10 ڏي تو کنيس. نه هي وٺ هي وٺ کليا ڏي به. ها هي 50 هي وٺ هڪڙو مان ٿو کڻان. ٺيڪ آ ها هوڏي پنهنجو وٺي وڃي دڪان تي. کيسي ۾ وجهي پيسا. پيسا کيسي ۾. کيسي ۾ اڙي کيسي ۾ وجهي ته گم نه ٿين. هي اسان جو شيراز خان مگسي صاحب آيو آ. اچو سائين لائيو ٿو هلي. اچو اچو. شيراز خان اسان جي پاڙي جي معزز شخصيت آ. بس دا امير سنڌ جي عوام غريب آ. اهڙا معصوم ٻارڙا سيء ۾ پنهنجي پيٽ جو گذر سفر ڪري رهيا آهن. لائيٽ جو ٻڌائي ڪهڙو برهان آ.